السلام عليكم. عليكم السلام ورحمة الله. ابو سوداء سيب ابو إيه إن شاء الله. dari Kelang Selangor ya, Malaysia. Keluhannya sukar tidur. Sudah berapa lama ini Ibu rasakan? Dari 9 hari bulan saya punya perut pedih, ada muntah-muntah, nas keluar. Saya baca kalau saya minum air bacaan Al-Quran, panas membakar. Kemudian tak boleh tidur. Saya tak boleh tidur. Saya terpaksa ambil ubat tidur. Okey. Ibu sering mimpi buruk, Bu? Saya sering mimpi makan telan benda. Waktu mahampir terlelap macam itu, saya tertelan macam sesuatu, dipaksa menelan sesuatu. Okey. Saat ini apa yang Ibu rasakan? Sebelum ni tadi, perut saya pedih, panas sampai saya punya saluran pemakanan panas. Perut saya lah. Itu yang Ibu rasakan sekarang? Ya. Itu saja? Oke. Okay. Saya muntah, Dok. Ya sudah, mari kita mulai ya. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب الناس أذهب البعث واشفيه وأنت الشافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما. اللهم رب الناس أذهب البعث واشفيه وأنت الشافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما. اللهم رب الناس أذهب البأس واشفيه وأنت الشافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من شر كل نفس عين حاسد الله يشفيك. بسم الله أرقيك بسم الله أرقيك من كل شيء يؤذيك من شر كل نفس أو عين حاسد الله يشفيك. بسم الله أرقيك بسم الله أرقيك من كل شيء يؤذيك من شر كل نفس أو عين حاسد الله يشفيك. بسم الله أرقيك بسم الله أرقيك من كل شيء يؤذيك من شر كل نفس أو عين حاسد الله يشفيك. بسم الله أرقيك بسم الله أرقيك من كل شيء يؤذيك من شر كل نفس أو عين حاسد الله يشفيك. بسم الله أرقيك بسم الله أرقيك من كل شيء يؤذيك من شر كل نفس أو عين حاسد الله يشفيك. بسم الله أرقيك بسم الله أرقيك من كل شيء يؤذيك من شر كل نفس أو عين حاسد الله يشفيك. بسم الله أرقيك. Apabila ada jin yang mengganggu, yang duduk di badan ini, yang bersemayam di badan ini, yang menyakiti, yang membuat sulit tidur, yang membuat waswas, yang membuat sakit di perut, keluar dari badan ini demi taat kepada Allah. Keluar lewat mulut, keluar lewat muntah atau sendawa, keluar dari badan ini dengan izin Allah.
بسم الله أرقي من كل شيء وأزيك من شر كل نفس أو عين حاسد. الله يشفيك. بسم الله أرقيك. بسم الله أرقي من كل شيء يؤذيك من شر كل نفس أو عين حاسد. الله يشفيك. بسم الله أرقيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من شر كل نفس أو عين حاسد. الله يشفيك. بسم الله أرقيك. Ibu letakkan tangan ibu di ulu hati. Lalu ibu dorong ke dada, ke leher, lalu ke mulut. Lakukan berulang kali. Keluar dari badan ini dengan izin Allah. Keluar lewat mulut, lewat muntah atau sendawa. Keluar lewat mulut, dorong ke mulut, dorong ke mulut, dorong ke mulut. Dorong ke mulut. Dorong ke mulut, Bu. Keluar lewat mulut. Bismillahirrahmanirrahim. Min kulli syai'i kulli min syarri kulli nafsin aw ainin hasidin. Allahu yashfiq. Bismillahirrahmanirrahim. Ibu, siapa yang menemani? Ada suami. Oh, men. Bapak boleh bantu saya, Pak? Bapak duduk di belakang. Bang. Bang. Doktor ni minta tolong bantu kat belakang. Sekejap, bang. Bang. Sekejap, ya. Yaudah, yaudah. Ya, lanjut lagi. Ibu duduk aja, duduk. Keluar lewat mulut dengan izin Allah. Bismillahirrahmanirrahim. Min kulli syai'i yudzik min syarri kulli nafsin aw ainin hasidin. Allahu yashfik. Bismillahirrahmanirrahim. Bapak tolong duduk di belakang. Duduk di bawah, Pak. Kakinya sakit. Sakit. Tolong dorong dari pinggang. Dorong dari pinggang sampai ke tengkuk. Dari pinggang sampai ke tengkuk. Bismillahirrahmanirrahim. Kulli syai'i yu'zi. من شر كل نفس أو عين حاسد الله يشفيك. بسم الله أرقيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من شر كل نفس أو عين حاسد الله يشفيك. بسم الله أرقيك. keluar semuanya. keluar lewat mulut. keluar lewat mulut dengan izin Allah. yang membuat tidak bisa, tidak boleh tidur. Yang membuat was-was, yang membuat mudah marah, mudah emosi, yang membuat sakit di perut, yang membuat sesak nafas, keluar lewat mulut. Bismillahirrahmanirrahim. Min kulli syai'i yu'dhik min syarri kulli nafsin aw ainin hasidin. Allahu yashfiq. Bismillahirrahmanirrahim. Bismillahirrahmanirrahim. Min kulli syai'i yu'dhik من شر كل نفس أو عين حاسد الله يشفيك. بسم الله أرقيك. دورون كمولود. دورون كمولود. دورون كمولود. دورون كمولود. keluar yang tersangkut di leher. keluar yang tersangkut di leher. دورون كمولود. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس
الذي يوسوس في صدور الناس من الجنة والناس، والصافات صفا، فالزاجرات زجرا، فالتاليات ذكرا، إن إلهكم لواحد، رب السماوات والأرض وما بينهما ورب المشارق. إنا زينا السماء الدنيا بزينة الكواكب، وحفظا من كل شيطان مارد، لا يسمعون إلى الملأ الأعلى ويقذفون من كل جانب دحورا، ولهم عذاب واصب، إلا من خطف الخطفة فأتبعه شهاب ثاقب. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله، وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو، عالم الغيب والشهادة، هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو، الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر، سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى، يسبح له ما في السماوات والأرض، وهو العزيز الحكيم. Keluar semuanya yang ada di lambung, yang membuat sakit di perut, di lambung. Keluar lewat mulut dengan izin Allah. Keluar lewat mulut. قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاثات في العقد، ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس من الجنة والناس، والصافات صفا، فالزاجرات زجرا، فالتاليات ذكرا، إن إلهكم لواحد، رب السماوات والأرض وما بينهما ورب المشارق. إنا زينا السماء الدنيا بزينة الكواكب، وحفظا من كل شيطان مارد، لا يسمعون إلى الملأ الأعلى ويقذفون من كل جانب دحورا، ولهم عذاب واصب، إلا من خطف الخطفة فأتبعه شهاب ثاقب. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله، وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو، عالم الغيب والشهادة، هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو، الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر، سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى، يسبح له ما في السماوات والأرض، وهو العزيز الحكيم.
Oke, Ibu, apa yang dirasakan sekarang? Alhamdulillah, kurang sikit, tapi bila baca panas Apakah kepala? di Ya, Udhan. apakah kepalanya terasa berat, Bu? Kepada alhamdulillah. Bahu? Tak ada rasa di bawah. Cuman di ulu hati ya? Kaki panas. Ada rasa berat di pinggang, Bu? Tak ada. Tak ada, Tak ada. cuman di perut aja ya? Tak maaf doktor, memang dia. Iya, tak apa. Ada rasa panas di badannya? Nggak ada, oke. Ayo kita lanjutkan. Bismillah. أعوذ بالله من الشيطان الرجيم وأنه كان رجال من الإنس يعوذون برجال من الجن فزادوهم رهقا إن الشيطان لكم عدو فاتخذوه عدوا إنما يدعو حزبه ليكون من أصحاب السعير براءة من الله ورسوله إلى الذين آحدتم من المشركين قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين وأنه كان رجال من الإنس يعوذون برجال من الجن فزادوهم رهقا إن الشيطان لكم عدو فاتخذوه عدوا إنما يدعو حزبه ليكون من أصحاب السعير براءة من الله ورسوله إلى الذين آحدتم من المشركين قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. Apabila ada jin yang terikat perjanjian dengan leluhur, dengan nenek datuk, dengan orang tua yang sekarang turun mengikuti, mendampingi, yang mengganggu, yang menyakiti. Hari ini dengan izin Allah kami memutuskan ikatan perjanjian dengan kalian. Kalau kamu ada di badan ini, silakan pergi, silakan keluar. Keluar lewat mulut, lewat muntah atau sendawa. Wa annahu kana rijalun minal insi ya'uduna birijalin minal jinni fazaduhum rahaqa inna syaitana lakum aduun fattakhiduhu aduwa innama yad'u hizbahu liyakunu min ashabis sa'ir bara'atun minallahi wa rasulihi lalladhina ahadtum minal musyrikin قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين وأنه كان رجال من الإنس يعوذون برجال من الجن فزادوهم رهقا إن الشيطان لكم عدو فاتخذوه عدوا إنما يدعو حزبه ليكون من أصحاب السعير براءة من الله ورسوله إلى الذين آحدتم من المشركين قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين وأنه كان رجال من الإنس يعوذون برجال من الجن فزادوهم رهقا
إن الشيطان لكم عدو فاتخذوه عدوا إنما يدعو حزبه ليكونوا من أصحاب السعير براءة من الله ورسوله إلى الذين أحدتم من المشركين قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. Keluar semua yang ada di lambung, keluar lewat mulut, keluar lewat mulut dengan izin Allah. Ibu minum dulu, Bu. Silakan, Bu. Nak ambil air. Astaghfirullahaladzim. Apa yang Ibu rasakan sekarang? Kok begini? Masya Allah, dokter. Kurang dah saya punya yang berhati. Berkurang. Alhamdulillah. Alhamdulillah. Masih sakit enggak rasanya, Bu? Di ulu hati. Masih ada sakit. Oke. Panas. Oke, kita lanjutkan ya, Bu. Sudah. أعوذ بالله من الشيطان الرجيم وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام فأتى الله بنيانهم من القواعد فخر عليهم السقف من فوقهم وأتاهم العذاب من حيث لا يشعرون براءة من الله ورسوله إلى الذين أحدتم من المشركين قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. Apabila ada sihir di badan ini yang masuk lewat makanan, yang masuk lewat minuman, yang dikirim lewat angin dari jarak jauh, yang bersarang di perut, bersarang di lambung, yang menyebar ke seluruh tubuh, keluar dari badan ini dengan izin Allah. Keluar lewat mulut, lewat muntah atau sendawa. Apabila ada sihir yang bersarang di lambung, yang bersarang di saluran cerna, keluar lewat mulut dengan izin Allah. Dorong, Bu. Dorong ke mulut, dorong ke mulut, dorong ke mulut, dorong ke mulut. Ya, keluarkan lewat mulut. وَقَدِمْنَا إِلَى مَا عَمِلُوا مِنْ عَمَلٍ فَجَعَلْنَاهُ هَبَاءً مَنْثُورًا وَيُنَزِّلُ عَلَيْكُمْ مِنَ السَّمَاءِ مَاءً لِيُطَهِّرَكُمْ بِهِ وَيُذْهِبَ عَنْكُمْ رِجْزَ الشَّيْطَانِ وَلِيَرْبِطَ عَلَى قُلُوبِكُمْ وَيُثَبِّتَ بِهِ الْأَقْدَامَ فَأَتَى اللَّهُ بُنْيَانَهُمْ مِنَ الْقَوَاعِدِ فَخَرَّ عَلَيْهِمُ السَّقْفُ مِنْ فَوْقِهِمْ وَأَتَاهُمُ الْعَذَابُ مِنْ حَيْثُ لَا يَشْعُرُونَ براءة من الله ورسوله للذين أحدتم من المشركين
قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين، لا شريك له، وبذلك أمرت وأنا أول المسلمين. وارسمونيا keluar sihir yang ada di perut, jin yang masih ada di badan ini, yang ada di perut, di lambung, keluar lewat mulut, keluar lewat muntah atau sendawa. وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا. وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام. دورون كمولود بو دورون دورون كمولود نعم kalau dia nyangkut tuh dorong makanya. فأتى الله بنيانهم من القواعد فخر عليهم السقف من فوقهم وأتاهم العذاب من حيث لا يشعرون. براءة من الله ورسوله إلى الذين أحدتم من المشركين. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين، لا شريك له، وبذلك أمرت وأنا أول المسلمين. Ya, keluar semuanya. فَسُبْحَانَ الَّذِي بِيَدِهِ مَلَكُوتُ كُلِّ شَيْءٍ وَإِلَيْهِ تُرْجَعُونَ. فَسُبْحَانَ الَّذِي بِيَدِهِ مَلَكُوتُ كُلِّ شَيْءٍ وَإِلَيْهِ تُرْجَعُونَ. Keluar yang ada di badan ini, yang datang lewat sihir dari orang yang hasad, dari orang yang dendam, dari orang-orang yang berniat buruk. Keluar yang membuat tidak bisa tidur, yang membuat sakit di lambung, yang membuat was-was. Dorong ke mulut, dorong ke mulut, dorong ke mulut. فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. Masya Allah. Enak, Bu. Masya Allah. Masya Allah. Alhamdulillah. Dengan izin Allah, Ibu. Lama dah, Ibu, sakit ni ya. Alhamdulillah. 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 Semoga Allah mudahkan ibadah umrahnya, Bu. Dari perjalanan dari Malaysia sampai ke Tanah Suci nanti, semoga Allah mudahkan, sehatkan badannya, lancarkan segala urusannya sampai di sana. Beribadah dengan khusyuk. Semoga Allah terima ibadahnya, Bu. Ibadah umrahnya. Amin. Amin. Insyaallah. Saya doa. Amin. Amin. Terima kasih. Baik, kalau gitu kita cukupkan ya, Bu. Alhamdulillah. Semoga Allah menjaga Ibu dan keluarga. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Assalamualaikum.